רדיו זרגואטה. منی واہگانی تہا یک واہگی ہمی بوتا کے بلوچستانہ بگندہ بلے دلکشینہ بنجوانی کار منی دیما ہمی چھو اڑانگیاں محکمین دیوالتا کے آنی پروشا گا نوحجت کائیگر پکارت دو زہین لاپ یک گوری میلان کت دو منی مگا زہگو اوبادگا منی پشک دنبل داشتگت سیمی مہار جند ہم منی دستانات نوکر یہ زمزل لمنان چش ٹٹاتا گو ننگار بند کتگت کہ گپ نبی دائم جیڑتا چونے رپ کو راہ بشو آزا کہ اے زندانہ آجو ببا زانا خدایا منی دل گف دوس بوت منی تہے آہے گون گیت کا منی ترزت کی چھ سربازا اے دیارا لڑنے تو انچھیں جاہیا ڈواردات کے آئیدہ حجبر اور قدیت کا مکا منی آسر نواہا کا تیج کشت اس تے دزمال ہوتی لانکا بست سواس بند کنک بوتا او زر ہم تو من کنک بوتا یہ روچ آدھی نہ گو جمعہ روچ ہے چھے تو پیسر ہر دے کے من یہ روچا پادل تی سواسا کو تکن منی چمپلا نی بندہ منا دروئی تک بری تو دست تک راہا پہلی پروش تک بری جنگو میڑی بھی تک او بری ٹرانسپورٹ نا زرشانی و اڑتال کو تک یہ روچا پدا منی کارگسا لاتی اچھی کار منی سرا موشتگت کہ یہ پائلا نی شوازک نبوتگی گا پیا ای پائے لڑے چمنی عمرہ چھ ہم مسترتا من ایشانی لا پہ نوشتا کرتا کہ لفظاں چھ نہ آشنا آئے تا پمش کا لوٹے زوت در بھی آیا اشتا پشتا پا ہوتی موکلا نکاگا دا دس رن دے جا تو ہوتی مزن صاحب ٹیبل سرا ایر کو پدا ٹھے گی جت وہ ہمیش سرا نوشتا کرتا سر تو چوش زانے کہ ای سالا من ہچ موکل نگپتا وہ من انو ایران نہ رواں ایران نزدیک ہم نہیں اور دفتری کاران ردا منا ان او سی گرا گین وجہ تو چوش ہم زانے کے بارڈر باز بھر بند بھی بری بری گجر جند اللہ سپاہی کی اڑکڑم او پدا ہفتہ تحت کو در بند با اسنی ٹٹ راہ میلاں با منی اولا کے واہن دا اشتا پا پمش کا یک پونی نشو تو دومیت کہ بیگا راہ سک نوش بھی منی امرہ میں وتی کار کے سا مہندسیا ہمیں کے آدھے نے روچ بیت آوتی لاریا سرا کیچا روت ہمیں گڑ منجا پائلا نشواز کا چھل منٹ بس منوتی سیائیں بیگ زرت کے منا گوشک بوت کہ ایشیا مٹ کا بلے ایشیا وتی تا اچھی راز جاگا ہو درپ کو تکا کہ من نہ لوٹت کہ وتی کوہنی رازدار ہمرا پمیش کا جل بکنا کہ کوہن بوت تب من کستن جن کو امنی پچ کے دمبل داشت ابا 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 منا بلگوں منا چاکو جاں چاکر منی مسترے زہگیں چاکرانی زورا کی ایک سنگتا بھر جائیں اشتاپ اشتاپ درد کا دور رسد گاڑیاں نی لین لگت گا بعض مسافر ہوتی بکچو سامان گونتا سر کپو ایر کپا دو سے سندھی پنڈوک پن لگائے تھا میں اولا شنکا نی درا رست بلے ادا نے کہ شنک استا تو نے کہ آنی ملفت پا گواچنیا ایر تھا ہمیں دا روڈ سرا لاتے کوہنی ترشتے مچتا کہ آہاں ہوتی سر پا کھار چا داتا گا اور ٹنکری ٹھیلے ارگے جگات کہ آئیے کشک وران زمبال گاڑی لینے تا ہمیں دمانا میدی کوہ نے مگا بلا انترا کیا توار روست اللہ اچی بو میدیا چا دانز چس بوتا یک بری من ترسے آماش بوتا بلے منی امراہ منی دل چھتو لاپا دار اے مہندسا ایکسپریس وے روڈا بر رگایا لہتے روچا پیسر گوادرا میدا شنی لاپا زارشانی ہم کو تگا کہ میں چکانی لاپا ہچ نہ روت مارا دگ نہ روٹی گجن میں چکا چمبا پوری میں ذرا بچی نت مارا تیاب لوٹی دما سور بندے نے پہلا رستے یہ پہلا سال سرجمت کے پرشتگا انچو گشن کی اشی چیرا بلاستی بوتا مسافر جہلا ایرکان اسی سکین راہ پا ہفت منٹا گوازینن ما شہر جمپ و اسپیڈ بریکر سرا زہرتے کہ ای پد منتگی راجانی پت جا رہا نوارا منی دل گوش وتی نیم کو منی دیدہ کو ساو جان اللہ میارے دردی کے دل درمان اللہ میارے پدا زیرو پوائنٹ اتک
ہمیں دمن ہم یان استمانی گدار گیرت کہ آئیے نام ہم زیرو پوائنٹ زیرو پوائنٹ پر کھڑی عورت بھلے ای زیرو پوائنٹ اوشتا تئی مردم گیشتر صفائی گتا کہ مسافر چاران ٹپاسان رانندہ کنان ہر یکیہ وتی گاڑیاں نمبران چاران ہمیں دتمبو اچھی رانندو کی مردیا گورا نوشتہ کنانی تن کسانی کاپر چیرا پولیو کارندہ ہم نندو کتا کہ آن ترماز کی گونت کو بسانی تا پتران تا کسانی زہگا پولیو ترمپ والین گائی تا مزندگ سرا انہیں چے بورڈ سرا جیوانی سرا منی چھم کپ تا دلا گوشت ایشان ای حق کیا داتا کہ میں ہفت پشتی میتا گانی شہر و ناما چھم گوش پر بکنا ہمیں وحدا فدا گاڑیانی کتار گندگو او میں گاڑی دیم پپنو بزگی یادگار گیچا شطور گران نزی کے ڈگارانی بلائیں کہیر کنٹ شیشی کنٹ خشک تر تکتا نے کے کپوتی کوکوی توار اور نے کے زہیر نالیں شانتلی توار تے گوشاں کپ ماجن دگے سرا آپ ہی ٹنکر لینے تا یہ آپ گوادرا برگائے تھا کہ چار سال قبل ہو رہا نور تگا ملائم ہور دعا باز رندہ لوٹتگا زگران دپا ہم میسو ون کنک بتگا جمبر ہم باز رندہ پدرائی کو تگا بلے ہو رہا کے بت کے بغارا دوسری من بیٹھے کے دپا یہ ہاتھ رہا اپنا کہ آزمانا بگندا بارے چون سال منا بتگا کہ من آزمان نہ دس تگا ماہ ایرگوری استال چون نہیں ہفتے ناش بارے درکان پورانی تپا کی رد بھر جائیں تحت روان وتی پیسرگی وڑا درکے تیر بند وتی پیشی رن پنا روان می تک کچک پا وڑی راشگایتا ہمی راشگانتا حلو توار منی گوشن کف پدا ڈھولانی گر رگ توار رس سرتی منی رگو بندان پترانت من کمبل فرداد کے بوپسا کہ نزی کا دم موٹر سیکل سوار ترن دیا گوستا ہمیں دما کم جیڑا کپتا کہ یہ چھو نہیں نا دروہی می تک انسر تک یہ پرچا آگا ہاں یہ می تک منا مزن کو تک دم ہوتی دست چپ اور راست اڑے جان تک یہ می تک دم کا منا رو دیں تک من میٹرک ہم شہرہ کو تک اگا یہ می تک منا یہ جستا بے کہاں کہ ان چو وہا دیں تو کجا بود تک فرچا جس تک من بگری میں یہ تو اسے بکن دا ہمیں یہ وڑی گڑو من جی تھا دو چار تھا شب درنگی کافران سرے کروساں صحب مستاگی دیان تھا من ہم پادت کو اتی دویں رکات ون تھا وہ تھا صبح کو مہمان دارا مارا ناشتہ یا عورت دار وہ من وتی ایران روکیں گاڑیا جماز بکتا